ተመስገን ተመስገን ተመስገንልኝ በልጅ በትዳር ይኸው ባረከኝ ተቀበል ቤት ወይ ማዕረ የኔ ቆንጆ የኔ ደርባባ እንኳን ደስ አለሽ፣ እንኳን ደስ አለክ ቤት ወይ ማዕረ። ባይዘዌ ክራት ሐዋቲ ይቅርታ፣ በጣም ይቅርታ። አማርኛ ለምታይ አخተ ሐውስ ነትሉኒ በጣም ይቅርታ ማለት እዩ። አነ ፈልጥ ኾነ ለይኾነ ግን ይቅርታ ጎርለይ ናይ ደሞ አንተ ቪዲዮ በጣም ደስ ዝብል ቪዲዮ የመጽልኩም ነው። በእውነት በጣም ደስ ይልኒ። ቤት ወይ ማዕረ እንኳን ደስ አለክ የኔ ውድ እህት፣ እንኳን ደስ አለክ መብርሃን፣ እንኳን በሰላም ገላገለትኪ ያብሬኹም تخونيكم عنتوت حزب يدك سارح لسي أبي للنبك أبزيناي سلكي مالي أمنا منسي أبي النبك أنا خايجر فايدة دمو سكاب حزها كرا خلاص أنا حيو مالتي النبت تعمل تسيل النتايديو بام هو زي ناي جري أمن مالتي أبزي سري والله مسارح تجري أمن مر عنيرو قدمت مالتينا وسئنا بك أحساس تركوس إنها بلا يوابت بيت هاي مانا بخير قالي لك خا حدا سوى مسك أني أبيت هاي مسألة قال خلص كومنت كتحفر يوم مالتينا وإنسان بعد حدارية تخينا ما حد كأن إنه الكنيرة إن بيت وين معاريزي مخانة مع أسفلتنا أنا سندعي إنست مخانة يفلت كنيرة زي نيقعت قال فيديو صريح النيران قال حزير أيام مستي وليدة زبل شير مسولو مالتينا بزخنا بيت وي معرين قاعدة سالتكي ما برهان قاعدة شلمتها أزأتكي مالتي بيت وي معري أنا بدعمي دسيلني أنا أتي بيتي وكعفتوتي بيت هايلاي قاعدة سالكم مالتي كورات حواتي بسلام تجلاجيلا وليدة لا ما برهان دومو ولا ويسودان بعين وردي قالي فلس كنجد شلون يكون بتشا እግዚአብሔር አምላክ በጥበቡ ያዕቤላ ከብሊ ፈት ክብራት حواتي ንስኻትኩም ወን ሰናይ ትምኒትኩም አኮሜንት ጽሐፍላ ማለት ባይዘወይ ቤት በጣም ዝፈትዋ ተዋሳኤት በጣም ዝፈትዋ ሓፍተ እያ ማለት ብፍላይ ድማ እንድዕ ብዙሕ ድራማ ተሰርሕ ትኸውን ያ ግን አነ በጣም ዝፈትወላ ድራማ ቪዲዮ አምዳ ገረዮም ምስገረ የተሰርሑ አክሽናት حز دخوان ينش تقزقز بلير ينبل قدم 2-3 عام زري ዝነበርኩ ናይ ቤት ሃይላይ ድራማ ዋይ ስማም በጣም ይደሰብለኒ እንዲያም ካፍተን ካለትሲ ናይ ቤት ሃይላይ ንምራይ ከምዚ በቃ ዝኾነ ሰዓት ክበጽሕ خلاص انا خرب ብቻ ድሕር ናበልኩ ናደፋ ኾየ ዘርኢ ነይረና በጣም ይስፈትዋና በሰላም ተገላግላላ እንኳን ደረሰለኩም ونت يزلكم أنا بتعم يداسيلنا مالتي أنا كل خاتكم أكومنت إنكم مريم بسلام جلاجلتكي أما برهاني قدس رنجل مريم إنكم عبشلم توزاتكي إلكم أكومنت صحفوا كم ون نايب على channel اللوايو تزي تجاجي جامة انترتينمنت إزول جامة انترتينمنت لكم سبسكرايب جورلا قام بتقرنيا انترتينمنت زول دمو بإنجليش صحيفكم سيرش تاجيلكم نيو على channel اللوايو كما جمارس كعمج أرشا قريت أشير زولتو اللوا مالتينا كيتكم برتات عوان حفتنا بيت هايلاي مالتيو كبرات حواتي إنا يا نيلو ما عندي بدي نيم بعد سلكي إنير بسرسك عدتو تحيزك صار حيلا ما أبي سلكنا مل عاويني قطنا لك علي عاويني اندو سلك علي خلص مدحاني تسك كومنت صحف لي مالتي حنت فيديو تساريحه بقى سلكي بحنت غزي اتبل من فيديو زيولو يملص الى الناس مفتح زلكم دمو كومنت صحف ودق عبيت وي معري انا يا اسك فيديو فصام نستهاتاتلكم نيك كابلبنا مسكنكو نعيون لايك شير سبسكرايب نغوركم ابرتاتوني دق مدان قمم دمو اب سدت نزلخن سدت كن حاصيرو لخمزي عينت كبري بقع خير ماتس يتمعد عرب زلا زي ولدت سنجل نحن خينا نزي غزي كل كيفي بهنقوت يقعب صلوت قعخن كبلكن يفتو سدتكن حاصيرو بسلام بدعنا እግዚአብሔር አምላክ ናብዛት ፈቱ አዓድክን በሰላም ይመልስክን ናብዚ ኸብረ ዘይውን ይብቅዕክን ማለት እዩ እና ያ ክብራት ሕዋተይ ታቢዲ አይን ወሓይ ኣብዚ ኣየኻ ቋርጽ ሰሰናይ ደቃዕቢት ወይ ባይ ባይ